كانادانىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كېڭىشىنى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زىيانكەشلىكلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق كاتېگورىيەسىگە ياتىدىغان ياتمايدىغانلىقى ئۈستىدىن تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا چاقىرغان. بوبرى بۇ سۆزلەرنى كانادا مېدىيا شىركىتى BBCنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا ئوتتۇرىغا قويغان. ئۇ مۇنداق دېگەن: شۈبھىسىزكى، خىتاينىڭ قىلىۋاتقانلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىدىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئېنىقلىمىسىغا ماس كېلىدىغان تەرەپلىرى بار. ئەمما ئەھۋال شۇنداق ئىكەن، ئۇ سىزدىن ئۇچۇر توپلاش جەريانىنى باشتىن كەچۈرۈشنى ھەمدە بۇ خىل ئەيىبلەشنى قوللايدىغان دەلىل-ئىسپاتلارغا ئېرىشكەنلىكىمىزنى جەزملەشتۈرۈشنى تەلەپ قىلىدۇ. ئالدىنقى ئايدا كانادا ئاۋام پالاتاسى تارماق كومىتېتى دوكلات ئېلان قىلىپ، خىتاينىڭ مۇسۇلمان ئاز سانلىق مىللەتلەرگە قارىتا يۈرگۈزۈۋاتقان جازا لاگېرلىرى، كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش، مەجبۇرىي ئەمگەككە سېلىش ۋە نوپۇسنى كونترول قىلىش قاتارلىق قىلمىشلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا بېرىلغان ئېنىقلىمىلارغا دەل كېلىدىغانلىقى بىلدۈرۈلگەنىدى. ئامېرىكىدىكى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ رەئىسى روشەن ئابباس خانىم خەلقئارا جەمئىيەتنى خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇشقا چاقىرغان. Z5 خەۋەر تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۇ بۇ سۆزلەرنى 13-نويابىر تۈركىيە پايتەختى ئەنقەرەدە مېدىيا ساھەسىگە بەرگەن باياناتىدا ئوتتۇرىغا قويغان. ئۇ سۆزىدە مىليونلىغان ئۇيغۇرنىڭ جازا لاگېرلىرىغا قامالغانلىقى، ئۇلارنىڭ مەجبۇرىي ئەمگەك زاۋۇتلىرىدا قۇللۇققا مەجبۇرلانغانلىقى بايان قىلىنىپ ئۆتكەن. ئۇ تۈركىيەدىكى بىر مۇخبىرنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەندە، خەلقئارا جەمئىيەتتىن بۇنىڭغا قارشى مۇۋاپىق ئىنكاس كۈتىدىغانلىقىنى بىلدۈرگەن ۋە مۇنداق دېگەن: ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى بىلەن ئىشلەپچىقىرىلغان تاۋارلارنىڭ چەت ئەل بازىرىغا كىرىشىنىڭ ئالدىنى خەلقئارا قانۇنلار ئارقىلىق ئېلىش كېرەك. ئۇ يەنە خەلقئارا جەمئىيەتتىن بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. روشەن ئابباس خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان سىياسەتلىرىنى ئاشكارا تەنقىد قىلغاندىن كېيىن، ئۇنىڭ ئائىلە ئەزالىرى خىتاينىڭ زەربە بېرىش نىشانىغا ئايلانغان ۋە ئۇنىڭ ھەدىسى دوختۇر گۈلشەن ئابباس 2018-يىلى ماي ئايلىرىدا تۇتۇپ كېتىلگەنىدى. 1933-يىلى ۋە 1944-يىللىرى شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان جۇمھۇرىيەتلىرى دۇنيا مىقياسىدا تۈرلۈك شەكىلدە تەبرىكلەندى. گوللاندىيەدىكى ئۇيغۇر پائالىيەتچىلەر 12-نويابىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى كۈنى ئامستېردام مەيدانىدا خاتىرىلەش ۋە بايراق چىقىرىش مۇراسىمى ئۆتكۈزدى. گوللاندىيەدە ياشايدىغان ئۇيغۇر پائالىيەتچى ئابدۇرېھىم غېنى ئۇيغۇر 2018-يىلى 7-ئايدىن باشلاپ ئامستېردام دام مەيدانىدا تۈرلۈك نامايىشلارنى ئۇيۇشتۇرۇپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلغان باستۇرۇش ۋە زىيانكەشلىكىگە ئېتىراز بىلدۈرۈپ كەلگەن بولۇپ، بۇ ئۇنىڭ تۇنجى قېتىم جۇمھۇرىيەت بايرىمىنى بۇ يەردە ئۆتكۈزۈشى ئەمەس ئىكەن. بۇنىڭدىن باشقا، قازاقىستان ۋە قىرغىزىستاندىمۇ ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. خىتاينى ئۆز ئىچىگە ئالغان ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى 15 دۆلەت دۇنيادىكى ئەڭ چوڭ ئەركىن سودا كېلىشىمى بولغان رايون ئۇنىۋېرسال ئىقتىسادىي كېلىشىمنى ئىمزالىدى. شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقى 37-نۆۋەتلىك رەھبەرلەر ئۇچرىشىشى دائىرىسىدە ئۆتكۈزۈلگەن رايون ئۇنىۋېرسال ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىدا 8 يىلغا سوزۇلغان سۆھبەتلەردىن كېيىن، دۇنيادىكى ئەڭ چوڭ ئەركىن سودا كېلىشىمى ئىمزالاندى. مەزكۇر كېلىشىمگە ئەزا دۆلەتلەر شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقىغا ئەزا بىرۇنېي، كامبودژا، ھىندونېزىيە، لائوس، مالايسىيا، بىرما، فىلىپپىن، سىنگاپور، تايلاند ۋە ۋيېتنام، شۇنداقلا رايوندىكى دىيالوگ شېرىكلىرى بولغان ئاۋسترالىيە، خىتاي، ياپونىيە، كورېيە ۋە يېڭى زېلاندىيەنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كېلىشىمنىڭ ئىمزا قويغان دۆلەتلەردە تەستىقلىنىشى ۋە يېقىن كەلگۈسىدە كۈچكە ئىگە بولۇشى مۆلچەرلەنمەكتە. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي، ياپونىيە ۋە كورېيەنىڭ تۇنجى قېتىم بىرلا ۋاقىتتا ئەركىن سودا كېلىشىمىگە قاتناشقانلىقى دىققەت تارتتى. ئامېرىكىدا 3-نويابىردىكى پىرېزىدېنت سايلىمىنىڭ نەتىجىسى توغرىسىدىكى مۇنازىرىلەر داۋاملىشىۋاتقاندا، پىرېزىدېنت دونالد ترامپ رەقىبى جو بايدېننىڭ غەلىبىسىنى تۇنجى قېتىم تىلغا ئالدى. ئەمما سايلامنىڭ ئالدامچىلىق ئىكەنلىكى توغرىسىدىكى ئەيىبلەشنى قايتا تەكىتلىدى. ئارقىدىن ترامپ مەغلۇبىيىتىنى ئېتىراپ قىلدى دېگەندەك خەۋەرلەر چىققاندىن كېيىن، ترامپ بۇنىڭغا ئىنكاس قايتۇردى ۋە يېڭى بايانات ئېلان قىلدى. ترامپ تىۋىتتېردىكى باياناتىدا بايدېننىڭ پەقەت ساختا ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ نەزىرىدە غەلىبە قىلغانلىقىنى ئېيتتى ۋە مەن ھېچنېمىنى قوبۇل قىلمايمەن. بىزنىڭ قىلىشقا تېگىشلىك نۇرغۇن خىزمىتىمىز بار. بۇ بىر ئالدامچىلىق بىلەن تولغان سايلام، دېدى. ترامپ ئۆزىنىڭ تىۋىتتېر ھېسابىدىكى ئالدىنقى يازمىسىدا سايلانغان پىرېزىدېنت بايدېننىڭ ئىسمىنى ئىشلەتمەي، سايلامدا ئالدامچىلىق بولغانلىقى ئۈچۈن ئۇ غەلىبە قىلدى ئىبارىسىنى قوللانغان.